پروردگار نا، جہان نا بادشاہ ءِ۔ سلام حضور صلی اللہ علیہ وسلم آ، او آخری کو نبی ءِ۔ کنا محترم آ دوست آک، اسٹیج آ تولوک آ قائم مقام صدر صاحب، ملک نصیر صاحب، احمد نواز صاحب، شفقت لانگو صاحب، خالد جان صاحب، پین کنا دوست آک کہ داڑے تولوکو، یونس بلوچ وغیرہ، معذرت خواہوہ اگہ بھاز نا پن ءِ ہلنگ کپر تو نمے آن معذرت خواہوہ۔ ای نما ٹائم ءِ بھاز ہلپرہ، انتئے کہ کنا قائم مقام صدر تولوک ءِ، نم تو تفصیل اٹ ہیت کیک، لیکن چند ہیت ضرور ای دا پاوہ کہ اینو دا مچی دا گڑا نا ثبوت ءِ کہ بلوچستان نیشنل پارٹی اسہ زندہ ءُ پارٹی اسے اور اونا ورکر آک اوڑان زیات زندہ ءُ۔ کنے دا فخر اٹ پاروئی مریک کہ بلوچستان نیشنل پارٹی دا باپ پارٹی آنبار یا اسہ پین پارٹی اسے آنبارو پارٹی اس افک کہ مخلوق ءِ پیسہ تننگا داڑے بسنے۔ دا مخلوق تینا شوق اٹ، تینا جذبہ اٹ اور تینا ایمان اٹ اینو داڑے بسنے، توسنے۔ جام صاحب غریب کنا ایڑ ئنا مارے، کنے آن اکثر ناراض ءِ۔ پائے آغا موسیٰ جان، کل ءِ کنا فیملی ٹی بھاز مونی پدی کیک، ہر کس نا اراغا کائک، دا غریب نا غریب خانہ غا بفک، پائے دا کہ ارے کنا خلاف ہیت کیک۔ ای پاریٹ صاحب، ای نا خلاف ہیت کپرہ، ای اسہ موقف اسے نا غلام اٹ، ای اسہ بندغ اسے نا غلام افٹ۔ ای اسہ نظریہ سے نا غلام اٹ۔ نا پیرہ غلام قادر ناراض مس، انت فرق کریک؟ نا باوہ یوسف ناراض مس، انت فرق کرے؟ نی ناراض مروس، انت فرق کرو؟ مچھر پاگل ہوئے گا، کتنے کو کاٹے گا؟ اینو او دا گڑا غان شاید ناراض ءُ کہ ای اختر مینگل نا سنگت اٹ، ای اودے پاریٹ نی غلطی ٹی اس، ای اختر مینگل نا سنگت افٹ، ای اونا باوہ نا سنگت اٹ۔ بھائی، اختر مینگل بھاز چنک ءِ کنے آن، عمر آن 15 سال کنے آن چنک ءِ، ای باوہ نا تہ سنگت اٹ۔ ای او وخت آن سنگتی کرسا اینو اسکا 52 سال کنے مس ای دا خدمت ءِ کننگ ٹی it, او کنے فخر ءِ دانا زیہا کہ کنا واگاک اسہ ہندنو سوار اسے نا دوٹی ءُ کہ اونا پن سردار عطاء اللہ مینگل ءِ، کہ او ہمو سوار ءِ، اگر نم ہلی نا سوار کس اس اریر تو ضرور چارے۔ کہ او کہ ہلی نا زیہا سوار مریک، او ہلی خن خلپک۔ خن خلنگ ہلی ہمودے پارہ کہ او خن خلک سوار ءِ بٹک۔ دا ہمو سوار ءِ، داڑا کہ رخیب ءِ تخک او نت ءِ تینا، تو ہلی چائک کہ کنا زیہا اسٹ اس سوار ءِ، او خف تے تینا سرفپک، سیدھا کسر اٹ کائک۔ اینو جنرل مشرف ڈولنگا آمر سردار اختر مینگل ءِ۔ 2 سال کنے فخر اٹ پاروئی مریک، زرداری صاحب ہم 10 سال قید مسنے، مگر اونا جیل خانہ ٹی ایئر کنڈیشن خلوک اسکہ، اونا جیل خانہ ٹی، اونا کمرہ ٹی کراچی نا بہترین انگا قالین آک شاغوک اسرہ، اودے بہترین کانا تننگاکہ، لیکن سردار اختر مینگل ءِ کلی کیمپ اٹی تخنگا، اودے اسہ پنجرہ سے ٹی بند کننگا، لیکن او شیر ئنا مار تینا موقف آن شیف متو۔ اینو نن دا کہ تولوک ارے کل، چاہے ایم این اے او، چاہے ایم پی اے او، چاہے سینیٹر او، چاہے اسہ ورکر اس کنے آنبار او ادنا او، نن اونا پیروکار ان۔ اللہ نا رسول نا حکم اٹ دا نن کہ پوسکنو گڑاس اف کہ نن 25 تاریخ آ کننگ ٹی ان تہ، دا نن کہ متکنو گڑاسے۔ او 11 پارٹی کہ دا پوسکنو گڑاسے، نن کہ دا بھاز پرانا گڑاسے۔ نن او وخت آ مشرف نا مقابلہ ءِ کرین کہ کس اونا خن تیٹی ہرنگ کتوکہ۔ نن اودے ہمو وخت آ ہم جابر پارین، اینو ہم جابر پانہ تہ، پگہ ہم پانہ تہ۔ نن نہ اسٹیبلشمنٹ نا پیداوار ان، نہ اسٹیبلشمنٹ نا تابعدار ان، نہ اسٹیبلشمنٹ نا بوٹ آتے صاف کرینن، اور نہ اللہ نا حکم اٹ مونا بوٹ آتے تہ صاف کینہ۔ نن کس ئنا بوٹ آتے انشاءاللہ صاف کتنن۔ اگہ نن لتر ہرفینن تو نما تے ہرفینن۔ دا قوم ئنا لتر ءِ ہرفینن، دا نن کہ فخر ءِ کہ نن نما لتر آتے ہرفین۔ اونا لتر ہرفنگ تکبر آن توبہ، نن کہ لعنت ءِ دہن۔ اینو ای فخر it the ہیت ءِ پاوہ کہ 25 تاریخ آ کنے امید ءِ اسہ سمندر اسے آنبار بلوچستان نیشنل پارٹی نا ورکر پیش تمو، او ہر وخت پیش تمانے۔ مشرف نا وخت آ نمے یات مرو کہ نن اسہ لانگ مارچ اس کرین داکا تا جناح روڈ اسکا 13 کلومیٹر نن پیادہ ہنان، 50,000 بندغ اوٹی اسرہ۔ اوٹی سردار اختر مینگل استعفیٰ تس تینا ممبر آتے تو، اوفتے ٹی اسٹ اس عبدالرؤف ہم تولوک ءِ، دادے کہ استعفیٰ تس۔ کنا خواجہ نا مار اوڑے اسہ ارا شعر پین ہم تولوک اسر و بھاز بھلو بھلو ہیت کریر کہ نن فلانہ ان، نن چیف ان، نن دہن ان، نن دہن ان، لیکن نن کہ پدی چک خلکن، کس اسلام آباد آ ہنا، کس دبئی آ ہنا، کس لندن آ ہنا، پدا کس ئنا درک ہم متو۔ استعفیٰ تو تینا جاگہ غاٹے۔ تو نن ہمو بندغ آکن کہ نن او سختی ءِ سگان، اینو نن او سختی ءِ سگان کہ اینو نم داڑے تولوک ارے۔ اینو ننا 100 بندغ ڈغار اٹی قبر مسر بلوچستان نیشنل پارٹی نا۔ اینو ننا سدھا بندغ گم مسر، ننا 2500 بندغ قید مسر۔ دا خاطرا دا مخلوق ننا مونا مچے، دا ننا شکل آ عاشق افس۔ نن باپ پارٹی افن کہ پارون صاحب نن داڑے اسہ نالی اس جوڑ کینہ، نن نمے اسہ دروغ نا ٹرانسفارمر اس ایتنہ، نن فلان خان ان کہ درو کہ اسکہ ملا نا پارٹی ٹی اس، ملخدو کہ اسکہ دیچا کاف ٹی اس، اینو باپ ٹی ءِ، پلمے چوہدری طوطا رام نا پارٹی برے، اوٹی ہم شامل مریرہ دا بندغ آک۔ نن ہمو بندغ آک ان، ننا نک ہراڑے کہ اللہ نا حکم اٹ جموک او، ہموڑے جموک مرور۔ انتئے کہ ننا تربیت ہندن مسنے، ننے ننا اراٹی دا تربیت تننگتنے، ننا لیڈر ننے دا تربیت تتنے۔ نن بے ادب افن، نن کس ئنا حق ٹی بے ادبی کپنہ، نن ہر کس نا عزت ءِ کینہ، لیکن دا ہیت ءِ ای صاف پاننگ خواہوہ، اگر کس ئسے نا دو ننا ریش ئنا کنڈا بریک، نن اونا دو ءِ اونا بازو آن گڈنہ۔ چاہے او ہر کس کہ مرے، تینا عزت نا گوازی کہ نن کس ءِ الیپنہ، نن تینا دستار آ دو خلنگے تینکہ میار سمجھنہ۔ ننا لمہ نا گدے اگر کس چکک، اوڑکہ نن کہ موت زیات بہتر ءِ۔ نن موت ءِ ترجیح تسنن، اونا گواہ تاریخ ءِ۔ ہفت شہید اونا گواہ۔ مشرف نا وخت آن دا وخت اسکا سدا ورناک شہید مسنو، صرف ہندا خاطرا انت کہ شہید مسنو، اوفتے پیسہ ہم تننگا، اوفتے مال ہم آفر کننگا، اوفتے دولت ہم آفر کننگا، اوفتے کرسی ہم آفر کننگا، لیکن او کل آ تف کریر۔ او پاریر، نن کہ نما پیہن آ ریش، نما دستار اور ننا لمہ نا گد زیات امپورٹنٹ ءِ۔ اینو اختر مینگل کنے ہمودے اسہ پارٹی والا اس پارے، آپ لوگ بھی تو عمران خان کے ساتھ تھے۔ ای پاریٹ، ہاں جناب، ہم لوگ عمران خان کے ساتھ تھے، ہمارے چھ نکات تھے۔ کہ ننا گمشدہ گوادر نا زیہا لیجسلیشن اور ننا ڈیم بجلی کاریم 6 پرسنٹ دا پدا بریک۔ ای پاریٹ جناب، او دافتا زیہا عمل کتو، اسہ نیم گھنٹہ سے بلوچستان نیشنل پارٹی نا سنگت آک اختر جان صرف ننے آن ہرفے۔ نن پارین تہ صاحب نن نے تو غٹ سلوکن، استعفی ایت اور لعنت خوان دہننگا عمران خان ڈولنگا نا حکومت آ۔ اینو نن اخبار ٹی خواننہ کہ صاحب پائے نن دہن کریں گے، ہم دہن کریں گے، نن دہن کریں گے۔ دہن کرنگ ہمو بندغ ءِ پا کہ دہن کننگ ءِ خنتنے۔ ننا اراتا زیہا 12,000 بندغ فوج حملہ کرینے۔ ننا اراتا زیہا بمباری مسنے۔ او نن کہ پوسکنو گڑاس اف، مگر بھاز افسوس it the ہیت ءِ پاوہ اور امید کیوہ نواز شریف صاحبان اور زرداری صاحبان کہ جناب خدائے منرے دن نہ کہ پگ اسٹ لالی پاپ نشان تس نمے، نن دا غریب آک پدا نما یات آن ہنپن خواجہ، نن تو سلوک ان۔ اختر مینگل درو ہم سلوک اسکہ ورکر آتتو تینا، اینو ہم سلوک ءِ اور نم خنرے انشاءاللہ اللہ نا حکم اٹ۔ باید نما کل ئنا دوٹی جھنڈہ مرے اور اسہ جذبہ سے اٹ باید نم اوڑے ببو، اوڑے جذبہ سے اٹ سلبو، اوڑے جذبہ سے اٹ تینا لیڈر نا ہیت آتے بنبو۔ اور کنے امید ءِ کہ دا تمام لیڈر آک اوڑے ہیت کرور، لیکن اختر مینگل انشاءاللہ العزیز کنے امید ءِ اللہ نا درگہ غا the party اور دا تاریخی آ جلسہ نا کل ءِ لٹک دیک انشاءاللہ العزیز۔ انتئے کہ اونا دتر اٹی دا گڑا ارے، انتئے او غدار افک، انتئے او بلوچ قوم انا دوست ءِ، او دا سرزمین نا مار ءِ، او پیشن آن بتنے، اونا است اٹی دا ڈغار کہ درد ءِ۔ اگر اونا است اٹی درد متوکہ، دا نما ایم پی اے اینو توسنے، اینو دام وزیر مننگ کریکہ۔ اینو بے ادبی معاف، بے ادبی معاف، کس است ٹی کپ۔ اینو جعفر مندوخیل نا ڈرائیور وزیر مننگ کیک یار، ملک نصیر و احمد نواز امر وزیر مننگ کپسہ یار، خدائے منبو۔ اینو ہمو نالائق، ہمو نابود کہ ہیت کننگ تپک، فیڈرل ٹی وزیر ءِ، اینو حسن امر وزیر مننگ کتوکہ، اینو نوتیزئی امر وزیر مننگ کتوکہ۔ اختر تو بھاز مر ئنا ہیت اسے، اودے تو پاکستان نا صدر نا ہم آفر کننگا، او ٹڈ خلک تہ پارے کنکہ کنا شش نکات زیات امپورٹنٹ ءُ۔ ای بھاز نما ٹائم ہلپرہ، بھاز ٹائم ہلکٹ، نمے آن معذرت خواہوہ۔ بلوچستان زندہ باد۔